ሰላም ፍትዋት ተኸታተልትና ደቂ ኣንስትዮ ብባህርአንን ኣፈጣጥረአንን ርህሩሃት እየን። ኣብ ገለ ተርእዮታት ግና ካብአን ዘይተፀብዮ ናይ ጭካነ ተግባራት ክፍፅማ ይረአየን። ኣብዝሓለፉ ክፋላትና ብዛዕባተን ብኽፉእ ተግባራተንን ጭካነአንን ንዓለም ዘዛረባ ደቂ ኣንስትዮ ኣቕሪብናልኩም ነርና። ንሎሚ ድማ ይቕፅል። ናይ ሎሚ ክልተ ኣብነታት ማለት ዛንታ ሃርታ ካሽፓሮቫ እታ ቆራይን ኤርማ ግሪሲ ዝቢ ኦሽፊትዝን ከነቕርበልኩም ኢና እሞ ሰናይ ፀንሖት። ሄርታ ካሽፓሮቫ ወይ ድማ ሄርታ ታቆራይ ኣብ 1923 እያ ኣብ ሃገራ ቼክ ኣብ ትርከብ ተርሽስ ዝተባሃለት ንእሽቶ ከተማ ተወሊዳ። ህፃን እንከላ ብሕማም ፖሊዮ ስለዝተጠቐት ኣብ የማነይቲ እግራ ናይ ምሕንካስ ስንክልና ኣጋጠማ። እዚ ስንክልና ኣብ ዓይኒ መሳትኣ ከም ዘይንብሩን ናይ ላግፂ ነገርን ኮይኑ ስለዝተረአየ ምስኦም እንዳተፃወተት ክትወድቕን ካብኦም ክትተርፍን ከላ ክስሕቅዋን ሄርታ ኣንቲ ቆራይ እንዳበሉ ንንብዓታን ምሕፅንታኣን ኣቓልቦ ከይሃቡ ይላገጹላ ነይሮም። ሄርታታ ቆራይ ዝብል መፀውዒ ደድሕሪያ ኣብ መዋለ ህፃናትን ዝሰዓቡ ኩሎም ደረጃታት ትምህርታን ስለ ዝሰዓባ ከቢድ ጭንቀት እዩ ዝፈጥረላ ነይሩ። ብዘይክኡ ከም መሳትኣ ኣብ ንጥፈታት ክትሳተፍ ክትፍቀርን ብኣ ዝግደስ ዓርከ መሓዛ ክትረክብን ብዘይምኽኣላ እውን ናቱ ሳዕቤናት ነይሩ ወይ ብሰንኪ እዚ ሄርታ መሓዛ ዘይብላ ንበይና ብብሕትውናን ፅምዋን እትነብር ኮነት። እዚ ድማ ኣብ ልዕሊ እታ ንእሽተይ ዓዳን ደቂ ዓዳን ክትርፅልሕ ዲርላ። እታ ዝተረግመት ከተማ ብምባል ድማ ክፅውዓን ሕነኣ እትፈደላ መዓልቲ ክፅበን ጀመረት። እታ መዓልቲ ድማ ሓይልታት ናዚ ጀርመን ኣብ 1939 ንሃገረ ቼኮስሎቫኪያ ወይ ድማ ቼክ ምስ ወረሩ መዓልቲ ኣኺሉ ሰራዊት ሂትለር እታ ሄርታ እትነብረላ ንእሽተ ከተማ እትርከበን ዓድታትን ከተማታትን ቼክ በብሓደ ወሪሮም ብምሓዝ ምስኦም ዝሰርሑ መንእስያት ክምልምሉ ጀሚሮም። ሄርታ ድማ ካብቶም ቀዳሞት ኣብ ጎኒ ሰራዊት ናሲ ዝተሰለፉ ኮይና ምስኦም ድማ እቲ ካብ ደቂ ዓዲ ዘይረኸበቶ ድንጋፅን ክብረትን ረኺባ። ሄርታ ቋንቋ ቼክን ጀርመንን ትመልኽ ብምንባራ ምስ ጀርመናውያን ከም ተርጓሚትን ኣባል ስለያን ኮይና ኣብ ስራሕ ተመደበት። ሙሉእ ሓለዋን ዕጥቅን ምስ ተዋህባ ድማ ብደቂ ዓዳ ክትፍራህ ጀመረት። ቅድሚ ሕጂ ካብኦም ሪኣቶ ዘይትፈልጥ ክብርን ምንክብኻብን ድማ ከርእይዋ ጀመሩ። ሄርታ ዓሻ ብዘይምንባራ እዚ ብደቂ ዓዳ ዝቐርበላ ዘሎ ክብሪ ካብ ፍርህ ዝተለዓለ ምንባሩ ኣዳዕዲኣ ትፈልጥ ነይራ። ብውሽጦም ገና ይንዕቅዋን ይጸልእዋን ምንባሮምሲ ኣይሰሓተቶ። ሕጂ ኸ ኣባል ስርዓት ናሲ ብምዃን ከም ጠላምን ሸያጢት ሃገርን ገይሮም ይጥምትዋ ብምህላዎም ካብቲ ዝነበሮም ጸልኢ ዝያዳ ይጸልእዋ ምንባሮም እውን ጽቡቕ ጌይራ ትርዳእ ነይራ። ሓደ መዓልቲ ኣብ ልዕሊኣ ዘለዎም ሕነ ዝፈድዩላ መዓልቲ ብሃንቀውታ ይጽበይ ብምንባሮም እውን ካብ ኣጠማምቶኦም ተንብቦ ነይራ። እታ መዓልቲ ድማ ኣኸለት። ኣብ ፈለማ ዓመተ 1945 ሰራዊት ናሲ ኣብ ኩሎም ግንባራት ስዕረት ይወርዶን የንሰሕብን ነይሩ። ሓይልታት ሶቪየት ድማ ናብ ወሰናስን ከተማ ተርሽስ ተቐላቐሉ። ብሰንኩ ድማ ሰራዊት ናሲ ካብታ ከተማ ንሰሒቦም። ነበርቲ ከተማ ተርሽስ ድሕሪ ምንሰሓብ ሰራዊት ናሲ ኣብ ልዕሊ ሄርታን ስድራ ቤታን ከቢድ ኣካላውን ቃላውን ዘለፋ ብምውራድ ንሄርታ ኣሰርዋ። ክርሽንዋ ኣብ ምቅርራብን ከለዉ ግና ሃንደበት ሚዛን ሓይሊ ብምቕያሩ ሰራዊት ናሲ ዳግማይ ናብታ ከተማ ተመልሱ። ክብሪ ሄርታ ድማ ምስኦም ተመልሰ። ሽዑ ሄርታን እቶም ካልኦት ሰለይቲ ጀርመን ዝነበሩ ደቀታ ከተማ ነቶም ብድሕሪ ምንሰሓብ ሰራዊት ሂትለር ካብታ ከተማ ኣባላት ናሲ ኣብ ምእሳርን ንሰራዊት ሶቪየት ኣብ ምትሕብባርን ዝነጥፉ ዝነበሩ ኣብ ምህዳን ኣተዉ። ኣብ ሓደ ደባን ንግሆ ድማ ኩሎም መንእስያትን ደቂ ተባዕትዮም ከተማ ተርሽስ ብረት ብዝዓጠቕ ወተሃደራት ተኸቢቦም ኣብ ቅርዓት ኣደባባይ ተኸተማ ተሰርዑ። ሽዑ ሓላፍቲ ጉስታቮ ዝበሃል ፖሊስ ሰራዊት ናሲ ንሓንቲ መንእሰይ ኣሰኒ ብወተሃደራዊት መኪና መፀ። እታ መንእሰይ ነቲ ኣዛዝ ተኸቲላ ደድሕሪዮ ሓንከስ እንዳበለት ናብቶም ተሰሪዖም ዕጮም ዝፅበይ ዝነበሩ እኩባት ሰባት ቀረበት። ሽዑ ሰባት እንዳፈለየት ንስኻ ንስኽ እንዳበለት በብሓደ ፈልያ ከተውፅእ ጀሚራ። ሄርታ እቲ ዕድል ከምልጥ ኣይደልየትን። ንኹሎም እቶም ካብ ህፃንነታ ጀሚሮም ዝላገጹላ ዝነበሩ መምህርታ ደቂ ገዛውታን መምህራናን በቃ ኩሎም እቶም ኒዕቆምን ኢላ ኣብ ጸሊም መዝገባ ኣስፊራቶም ዝነበረት ደቂ ዓዳ በብሓደ ካብቲ መስርዓ ውፅኣ ነቶም ተተሓርዮም ዝወፁ ዝነበሩ እውን እንትርፎ ዓይኖም ብራዓዲ ኣፍጢጦም ምጥማት ካልእ ግብረ መልሲ ኣየርኣዩ። እንታይ ጽበዮም ምንባሩ ኣጸቢቖም ይፈልጥ እዮም ነይሮም። ሄርታ ብጠቕላላ 33 ሰባት ያመሪፃ። ብፅባሒቱ ድማ ንኹሎም ብምርሻን ብሓባር ኣብ ሓደ ጋህሲ ተቐብሩ። ሄርታ እታ ቆራይ በዚ ዝዓገበት ኣይትመስልን ነይራ። ናይ ቅትለት ሸውሃታ ስለ ዝተኸፍተ ካልኦት ግዳያት ኣብ ምንዳያ ኣትያ። ሕጂ እውን ብርክት ዝበሉ መንእስያት ወሲዳ ክትርሽኖም እንዳተቀራረበትን ከላ ሰራዊት ሶቪየት ዳግማይ ናብታ ከተማ ኣተው። ሰራዊት ጀርመን ድማ ንሓዋሩ ካብታ ከተማ ወፂኦም።
نبرت ترشس بوغنم نتوم ابسراو جرمن كوينوم دار تريتوم زت سغبوم كدعات امهدان اتو هرتاغنا مسدرا ناب هانغار حديما بمنبارا كتركباي كالتن ابشحن 946 شنغنا كاب هانغاري تاسيرا ناب هاغرا مستملسن بخدعات هاغر تخسيسا لموت تفردت هرتا اب اوان فردانتهم اب اوان حصانتا زلاغصو لازنبرو حنا ختفدي لامبر هاغرا صليا كونيلا مسراوت ناسي كتتحابر علاما كم زينبرا كترد كون تفتنت زسمع ازانغنا يرخبتن اول حمس كرم شحن شعات من 46 دما هرتا ابتقدم حجي نقدياتا ترابيلا بمسرع زو سدتهم ادواباي ابستدالو فلوي محنا قبوتا ابقدم دك عدا بموت تفردت ولكو حنا ختفديلكا مسلا اي موغان حدغنيا صعبين انتلو بفلات ديو بزي فلات ابلع لك كم هرتاز امسلو حصانا بدل مورد معرخ انداي مسوم زعبي رئسه متحاتن حنا ناي مفداي سمعت كم زفطرنغن كابزان تهرتا كنردا نخلينا كبرات تخاتلتنا عمستي سرعاتات ابزود قنوان اتهم مسوم كوينوم نصو حزب بمسقاي نولق اورب حوم زق علىسون مسارح زخونن سبات تمساسالي ناي موداقن ناي مهدانن اچاي زقاتمو بحرود قص سرعات ناسيقا املا اوروبا مسو زت حبابور زنبرو تاريوم ناب قد مفرد بمقرب بركت زبولو تقاتيلوم ابدواباي تزنطيلوم تاسيرومن ابايتومن نبرتوم تقاتيلي ارماغريس ويدما زبي اوشفيتز ون حانت خابتن بيشكانا انزل اللياز نبرا عبالا سلفناسيا جرمناويت ارماغريس ابشحن شعاتميتن عسران سلسن ابكتما مكلمبرغ توليدا ابو ادولف غريس نتات شعاتز عبالا تاسدرا بيتو امنو بايزيس عرز نبرا هركوت حارستاينيرو ابشحن شعاتميتن سالسان شدشتن عد ارما بسنكتز نبرا كارفحنا براج انكات بمعبالا نفس قتلت فتسيما ارما قوال عسرت حاموشت عامت انكلا دما نوالادي اكت حقز كتبل تمر تاخت اقوارز تقديدا ارما ابهز عن النتا حياويتن بأس زيت فتونا نيرا حفارن فرحن ونيرا تمر سدحر مقراصة ارما نعامت مملأتا ابحادة نيحرشا بوتا سرحا ابو دما بودوان ناتن دحرشا بتدقاقا متعميزا نتسرح بمقراص ابحادة نينقدت كالدحر مسرح نغلت عامت ابحادة خوسبيتال سرحا ارما اتي ابلع لي ازورد عمس ان محرمتن كبيت سنا امراو نوص يفت ارلا بفلاي دم ما ولادي ا كاسيسو زسام عوغان مس انا ارما ابلع لحبرة سبان كلهم هاب تاماتن كبيت سنا حدرا ولادي ا ابسلف ناسي ابال مس كونا دم ما مساون اسارو بمس عب ابشحن شعاتميتن سالسان شعاتن ابال اتسلفن كابك اندي من اسيات تحلقتن كوينا ابشحن شعاتميتن اربع انكلتن ارما حلافيت محبر دك انستي سلف نازي كتما اخوينا سعني حدما ابال بوليس غوستافو بموخان اب ابيات المأسرت نازي كتسرح تمديبا ارما ابز حدش ناي سرح بوت امس تمدبت اب بحرياتا خاندبتا ولوت يامزيا بفلاي دما ابلع الهابتامات اسورات تري اوزنبرت جكانا مدرقتي نبرون بتوم اسورات دما مل اكموت ملكع السيطان صبقت اراويتن كال انزبلو لجكانا ازقلتو ساقواتات وزيوا ارما اب اقبابات مسقاين من الفلافن اسورات معالتاوي حدش اقبابات كان مفتار عديو عالتن حلافيت اتي بغاز عافينون اسورات زرشن زنبرة كفل مسكون الدمة باهز بلا اسور سسحبا بمرشان معالتاو باحتاز فترة اللعمام كوينو ارما بسنكتي اب سرحاتر يو زنبرة نطفتن نحلفتا باهز بلا عقونو زحلفة جكانن ابشحن شعاتا ميتن اربعان سلستن قوال عسر عامت انكلا لعلوة تهدراو معارك بموساد ازازيت بيت مأسرتي اوشفيتس هركينو كوينة تمديبا ابز بيت مأسرت دم ازازيت سلاسة شهدك انستي اسرات كوينة ارما بوت زعينو توج امان ابي امانيت ايدا شقوت ام ابتاز اقاميت دم حلنجي تزو ترنيرا اب باهز بلا اوان دم نتاز حريتا ويد ام من قداز ان حتى اسرتي كاب سلستي ام باه بزبلا اقباب تسهالا نيرا ارما ابز بيت مأسرت بسماز قلتو اقبابات مسقايا تاتاتيا قل خابو توننام زنبرت اخلابات كساب زت امي تقرفو مو بدحريو نابتن ناي موت فردي زهابتن اسرات تفنوام نيرا بزي كازوون اتن اسرات نمعالتات كم زت امي تقبر مو بزح زبالة ما قبي امتيا بحيل بحنساب كم زمقوبة او تقبر بمنبارا بزحات شعود شعوي موتا نيرا مسهيتن انكالواز قبرتن اسرات ونيرانين ارما نزخلو تاقبارات فتس ام زنبرت ناي قبن ساديزم زت بهالا عينة حمام اما عبيلا منباري إذا عينت حمام إتحمون نخلقات سبات كيساقية باحتان كسانة أي سمعوني
ابش حنش عتمیت ناربعان حموشتن ارمانا بیت مأسرتی برگیم بلسن تسگاگیرا اب او نویح کیس ان حتکنا حیل تات کدان نسراو جرمن بمسعر سراو انگلیز نبت بیت مأسرتی دحرم اتاون ارما اترکبون بزوحات عبالات ات بیت مأسرتن حلفتون حزو سراو عبای بريطانيا ابت بیت مأسرتی سوساش اسوراتن عسرتش حریسان رخیبون سراویت عبای بريطانيا کلطف مسرح فرد بمکیاد کب عسر شدشت عبالات ات بیت مأسرتی ارما اترکبون سلسته بقصد سبع او مسلات نايموت فرد توحيبون اتفرد دما عبد الريش حنش عتميتن اربعا حموشتن تفتسيمو ارما عب علتة تفردي زخونا فرحن تعسانا يرعيتن دروتا معالتي ملوء معالتي عويلة ناي ناسي مزمور كتزمر حديرة نصبحيتا انتوم نمرشانا تري لهم زنمر وتحدرات كالطفو بمبال قنبارا كمزها بطمي ترخ فتوى تغتا تلتنا تحستونا بزي زازم زلكم ايتوكتا كافلونا نلابو ابكال الزعبا كسابن الرخب دما سسناي